إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواطم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه حقق وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. تقبل الله നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത് ഒരുപാട് ദുആ വസിയത്തുകൾ അറിയിക്കുന്നവരുടെ എല്ലാ വിധേനയുള്ള സദുദ്ദേശങ്ങളും സാധിപ്പിച്ചു കൊടുത്തു സന്തോഷിപ്പിക്കണേ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമർ റഹീമീനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ വിഷമങ്ങൾ പ്രയാസങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാ. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. നാഫിയായ ഇൽമ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ വിധേനയുള്ള പ്രശ്നങ്ങൾ പ്രയാസങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാ. വിഷമങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാ. സദുദ്ദേശങ്ങളൊക്കെ സഫലീകരിക്കണേ റഹ്മാനെ. രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാ. രോഗികളായി കഴിയുന്നവരുണ്ട് റബ്ബേ, പൂർണ്ണ ശമനം നൽകല്ലാ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാ. മാരക രോഗങ്ങൾ തന്നു പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. അപകടങ്ങളിലും അത്യാഹിതങ്ങളിലും ഞങ്ങളെ ഒന്നും നീ പെടുത്തല്ല അല്ലാ. ആപത്ത് മുസീബത്തുകൾ പെടുത്തല്ല റഹ്മാനെ. ദുരന്തങ്ങൾ പെടുത്തല്ല അല്ലാ. ഞങ്ങൾക്ക് ആവശ്യമായതെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാ, നിന്റെ ബദരീങ്ങളുടെ കാവല്, നിന്റെ മഹാന്മാരായ ഔലിയാക്കന്മാരുടെ കാവല് ഞങ്ങളുടെ ജീവിതത്തിലുടനീളം നൽകണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജോലികളിൽ ബറക്കത്ത് ചൊരിയണേ അല്ലാ. അഭിവൃദ്ധി നൽകണേ അല്ലാ. സ്ഥിരത നൽകണേ അല്ലാ. വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാ. തടസ്സങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന എത്രയോ നാളുകളായി പഠിച്ചു കഴിഞ്ഞിട്ട് വീടുകളിൽ നിൽക്കുന്ന ജോലിക്ക് വേണ്ടി പ്രൊഫഷണലായ എത്രയോ ആളുകൾ, പ്രൊഫഷണലും പ്രൊഫഷണലല്ലാത്തവരുമായ ഒരുപാട് ആളുകൾ ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അനുയോജ്യ ജോലി നൽകു റബ്ബേ. അനുയോജ്യമായ ജോലികളൊക്കെ നൽകണേ അല്ലാ. അവരെ ഒരിക്കലും നീ എവിടെയും പരാജയപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വിദേശത്തേക്ക് പോകാൻ ആഗ്രഹിച്ച ഒരുപാട് ആളുകളുണ്ട്. ആഗ്രഹിച്ച് അവിടെ പോയവരുണ്ട്, ജോലി ശരിയായവരുണ്ട്. റബ്ബേ, അവരുടെ ജോലികളിലൊക്കെ സ്ഥിരത നൽകണേ അല്ലാ. പ്രയാസങ്ങൾ മാറ്റണേ അല്ലാ. ഇഖാമ അടിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. വിസ അടിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവരുണ്ട്. റബ്ബേ, അവരുടെ വീടും പറമ്പും കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ റഹ്മാനെ, ആരെല്ലാം ഏതെല്ലാം വിധേന ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചോ പടച്ച റബ്ബേ, അവർക്കെല്ലാം നീ എല്ലാ വിഷമങ്ങളും മാറ്റിക്കൊടുത്ത് ഉദ്ദേശങ്ങൾ സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങൾ, പ്രതിബന്ധങ്ങൾ, അതിനുള്ള വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കടം കൊണ്ട് വലയുന്നവരുണ്ട് റബ്ബേ. കടബാധ്യതകളിൽ നിന്ന് മോചനം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളെ നീ സഹായിച്ചില്ലെങ്കിൽ മറ്റാരാണ് ഞങ്ങളെ സഹായിക്കാനുള്ളത്? അല്ലാ, ഒരുപാട് ആവശ്യങ്ങൾ പറയാനുണ്ട്. വീട്ടിലേക്കുള്ള വഴി തടസ്സപ്പെട്ടിട്ട് കേസിൽ അകപ്പെട്ടവരുണ്ട്. ആ കേസൊക്കെ റഹ്മാനെ നീ അവർക്ക് വിജയകരമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റി കൊടുക്കുക റഹ്മാനേ. എല്ലാ വിഷമങ്ങളും ദൂരീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, എല്ലാ വിധേനയുള്ള നാഫിയായ ഇൽമ് നൽകണേ തമ്പുരാനെ. പടച്ച തമ്പുരാനെ, അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവരുണ്ട്. കടമുറികൾ വാടകയ്ക്ക് ഇട്ടേക്കുന്നവരുണ്ട്. അതിന്റെ ആവശ്യക്കാരവരിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പൊന്നാര നബിത്തങ്ങളുടെ ജന്മദിനമാണ് ഞങ്ങളിലേക്ക് വരുന്നത്. ആ നബിത്തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് വൽ ആലി അഹ്ലിൽ ബൈത്തി സല്ലം.